الله أضغانهم ولو نشاء لأريناكهم فلعرفتهم بسيماهم ولتعرفنهم في لحن القول والله يعلم أعمالكم ولنبلونكم حتى نعلم المجاهدين منكم والصابرين ونبلو أخباركم إن الذين كفروا وصدوا عن سبيل الله وشاقوا الرسول من بعد ما تبين لهم الهدى لن يضروا الله شيئا وسيحبط أعمالهم يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم إن الذين كفروا وصدوا عن سبيل الله ثم ماتوا وهم كفار فلن يغفر الله لهم فلا تدعوا وتدعوا إلى السلم وأنتم تعلمون والله يعلم فلن يغفركم أعمالكم إنما الحياة الدنيا لعب ولهو فإن تؤمنوا وتتقوا يؤتكم أجوركم ولا يسألكم أموالكم إن يسألكموها فيؤتكم تسألوا ويخرج أموالكم ها أنتم هؤلاء تدعون لتنفقوا في سبيل الله فمنكم من يبخل ومن يبخل فإنما يبخل عن نفسه والله الغني وأنتم الفقراء فإن تتولوا يستبدل قوما غيركم ثم لا يكونوا أمثالكم بسم الله الرحمن الرحيم إنا فتحنا لك فتحا مبينا ليغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما وينصرك الله نصرا عزيزا هو الذي أنزل السكينة في قلوب المؤمنين ليزدادوا إيمانا مع إيمانهم ولله جنود السماوات والأرض وكان الله عليما ليدخل المؤمنين والمؤمنات جنات تجري من تحتها الأنهار خالدين فيها ويكفر عنهم سيئاتهم وكان ذلك عند الله فوزا عظيما ويعذب المنافقين والمنافقات والمشركين والمشركات الظانين بالله ظن السوء عليهم دائرة السوء فغضب الله عليهم ولعنهم وأعد لهم جهنم وساءت مصيرا ولله جنود السماوات والأرض وكان الله عزيزا حكيما إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا بكل نور الله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا إن الذين يبايعونك إنما يبايعون الله يد الله فوق أيديهم فمن كذب فإنما ينكث على نفسه ومن كفر بما عاهد عليه الله وسيؤتيه أجرا عظيما سيقولون المخلفون من الأعراب شغلتنا أموالنا وأهلنا فاستغفر
تجري من تحتها الأنهار ومن يتولى يعذبه عذابا أليما. لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأثابهم فتحا قريبا ومغانم كثيرة يأخذونها وكان الله عزيزا حكيما ثم لا يجدون وليا ولا نصيرا. سنة الله التي قد خلت من قبل ولن تجد لسنة الله تبديلا. وهو الذي كف أيديهم عنكم وأيديكم عنهم ببطن مكة من بعد أن أظفركم عليهم وكان الله بما تعملون بصيرا. هم الذين كفروا وصدوكم عن المسجد الحرام والهدي معكوفا أن يبلغ محله ولولا رجال مؤمنون ونساء مؤمنات لم تعلموهم أن تطعوهم فتصيبكم منهم معرة بغير علم يدخل الله في رحمته من يشاء. لو تزينوا لعذبنا الذين كفروا منهم عذابا أليما. إذ جعل الذين كفروا في قلوبهم الحمية حمية الجاهلية فأنزل الله سكينته على رسوله وعلى المؤمنين وألزمهم كلمة التقوى وكانوا أحق بها وأهلها وكان الله بكل شيء عليما. لقد صدق الله رسوله الرؤيا بالحق لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين محلقين رؤوسكم ومقصرين لا تخافون فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قريبا. والذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا. اللهم صل على محمد وآل محمد. Baik, ibu-ibu meminiku kepada alamat sahabat markas kita kuai orang baik firman. चैनल पे मेरे हाथी يا أيها
مجھے اپنی جلالت و کبریائی کا واسطہ میرے اللہ مجھے محمد و آل محمد کی عصمت و طہارت کا واسطہ جملہ مومنین مرحومین مسلمین کے درجات کو بلند سے بلند فرما میرے اللہ مجھے محمد و آل محمد کی عصمت و طہارت کا واسطہ خصوصاً حاضرین کے مرحومین کے درجات کو بلند سے بلند فرما وبالاخص فقیہ اہل بیت ایت اللہ محمد حسین نجفی نور اللہ مرکزہ کے درجات یقیناً بلند ہیں بلند سے بلند تر فرما پروردگار مجھے اپنی عزت و عظمت کا واسطہ جس طریقے سے اس فقیہ اہل بیت نے برے صغیر کے اندر علم کی روشنی پھیلائی آج جگہ جگہ پہ اس روشنی کے آثار نظر آتے ہیں میرے اللہ تجھے اپنی عزت و عظمت کا واسطہ اس فقیہ اہل بیت کو ہم سب کی شفاعت کا ذریعہ بنانا میرے اللہ تجھے اپنی عزت و عظمت کا واسطہ جو احباب جو مومنین فقیہ اہل بیت ایت اللہ محمد حسین نجفی کی زندگی میں اس مدرسے کی خدمت کرتے رہے ہیں مسجد کی خدمت کرتے رہے ہیں خود علامہ صاحب کی خدمت کرتے رہے ہیں لیکن آج وہ لوگ دنیا میں موجود نہیں پروردگار تجھے اپنی عزت و عظمت کا واسطہ ان سب کے درجات کو بھی بلند سے بلند فرما اے اللہ جو مومنین کرام اس وقت مدرسہ کی خدمت کر رہے ہیں جامعہ علمیہ سلطان المدارس کی دامے درہمے سخنے اس حوالے سے بھی خدمت کرتے ہیں میرے اللہ ان سب کی عزت و احترام میں اضافہ فرما ان کے شرف و وقار میں اضافہ فرما میرے اللہ تمام مومنین کرم اور خصوصاً جو بھی مومنین مدارس دینیہ اور بالاخص جامعہ علمیہ سلطان المدارس کے ہر حوالے سے محبت رکھتے ہیں خدمت کرتے ہیں میرے اللہ ان کے بچوں کی زندگیوں کو دراز فرما میرے اللہ ان کے بچوں کو مستقبل کے اندر ملک و ملت خاندان کے لیے عظیم انسان بننے کی ہمت اور توفیق عطا فرما میرے اللہ علامہ صاحب کی جو اہلیہ محترمہ فوت ہو چکی ہیں اور علامہ صاحب کے والدین مرحومین میرے اللہ ان کے درجات کو بھی بلند تر فرما میرے اللہ تجھے اپنی عزت و عظمت کا واسطہ علامہ صاحب کے تمام معتقدین اس مدرسہ کے تمام علماء کرام اساتذہ طلاب کرام ٹرسٹی حضرات جو بھی مدرسے کے ساتھ تعامل کرنے والے ہیں میرے اللہ ان سب کی عزت و احترام میں اضافہ فرما علامہ صاحب کی اہلیہ محترمہ انہیں صحت و سلامتی عطا فرما میرے اللہ ہم سب کو امام زمان عجل اللہ فرج و شریف کا سچا اور حقیقی سپاہی بنا کے امام علیہ السلام کی زیارت کے شرف سے مشرف فرما اللہم اغفر للمؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات الاحیاء منهم والاموات اللہم تابع بیننا وبینہم بالخیرات انکا مجیب الدعوات انکا علی کل شیء قدیر اپنی دعا کی قبولیت کے لیے اور علامہ صاحب کی بلندی درجات کے لیے سب مل کے 3 مرتبہ بلند تر صلوات اللہ